السلام علیکم۔ امید ہے تساں سارے بل دی دلدل اچ پھسے پئے ہوسو کہ پہلے تہاکوں بل دا حال ݙیواں، تہاکوں ݙکھاواں۔ آؤ ملاحظہ کیجیے۔ اے ریڈنگ غالباً 14 یا 15 اگست دی تھئی ہے، 0.00 کلو what. ایں وجہ توں آندا کھڑے جو میرا سولر چلدا کھڑے، اے فی الحال میٹر بند ہے۔ تے اے ہݨ اندازہ کرا ہے، اے 1067 میرا پاتا نے، 1032 ہݨ تھئے۔ 14 یا 15 اگست کوں کر ڳئے ریڈنگ۔ ٹھیک ہے، اے 922 سابقہ، 1067 میرا پو ڳئے، 145 یونٹ لا کے تے اے میرا بل بھیج ݙتا نے۔ اے تقریباً میں تہاکوں ݙکھیندا ہاں جو کیڑھی تاریخ دی اے کر ڳئے، اے 14 اگست دی کر ڳئے، 14/8/2024۔ ٹھیک ہے، اے رہی بات انہاں ٹیکساں دی، انگلش میکوں پڑھݨی آندی نہیں، میں کن تے ایویں پئے پڑھیندے جیویں بھئی میݙا ݙاݙا اتھاں پاکستان اچ کیوں پیدا تھیا ہا، تے میݙا پیو اتھاں کیوں ڄما ہا پاکستان دے وچ۔ ٹھیک ہے، انہاں گھر بݨائے تے اوندے نال لیٹرین کیوں بݨائی ہے؟ اے ہر جا تے میکوں ٹیکس ایویں لڳدن، انگلش میکوں پڑھیندی نہیں۔ تے سب توں وݙی اساں ترلا مارے، اساں کہ یار کوئی رعایت کیتی کرو بل دے اتے، مہربانی تہاݙی ہوسی۔ انہاں آکھیا سئیں رعایت ہی ݙیندے پئے ہیں، اے رعایت ݙتی کھڑی 828 روپے، ولا جمع تھی ڳئے نال۔ بھئی رعایت جا بجا خود رہی، او الٹا ولا ہتھوں ݙیو۔ جوان کوں کال جو کیتی ہے نا میں، اوندا کیا جواز ہا؟ اللہ واسطے ݙسائے، کندھ دے اتے لڳا میٹر کوں نہیں نظرا، ڳنے دے وچ لڳے کھمبے دے اتے اوکوں میٹر لبھ ڳئے، کندھ دے اتے سامݨے۔ اوں آکھیا یار میٹر کون ݙسا ہوسی اوکوں۔ اوں کن تھوڑے جیہے اچے افسر کن فون کیتا، میں آکھیا سر کیویں ریڈنگ پاتی وے؟ ہݨ اے پوزیشن ہے، 14 اگست دی جیڑھی ہے، او شاید پچھے ہی ہوسی صاحب ظاہر ہے۔ تے انہاں 1067 پا ݙتی ہے، ہݨ حالے جیڑھا 1032 تے ڳیا ہوتے۔ ݙسو، ٻیا مہینہ تقریباً 8، 10 ݙینہہ مزید گزر ڳئے۔ پوزیشن اے ہے یار، بندہ ککرے۔ تساں ریڈنگ ملاحظہ کر گھدی ہوسی۔ اے ریڈنگ کرݨ نواز شریف کونی آیا، ریڈنگ کرݨ شہباز شریف کونی آیا، ریڈنگ کرݨ مریم نواز صاحبہ کونی آئی۔ غریب کوں غریب او آئے جیڑھا نچلے درجے دا غریب، جیڑھا ریڈنگ کر ڳئے 17ویں سکیل دا ہوسی یا 18ویں دا ہوسی۔ مطلب افسر وی کونی آیا، ایس ڈی او وی کونی آیا۔ غریب کوں غریب، غریب بندہ صبح سویرے سبزی منڈی ڳئے، پیٹی سیباں دی گھنے، جلے کھولی سی، پہلا تاں صاف ستھرا، ݙوجھا خراب، تریجھا خراب، چوتھا خراب، روندا کھڑا ہا۔ بزرگ ٹپے، ٻچڑا کیوں رونے؟ آکھے میرے ٻچیں دی روزی کھسیج ڳئی ہے۔ اوں آکھے میرا سوہݨا ٻچڑا، اے اساں غریب ہک ٻئے کوں رنبی کڈھی کھڑے ہیں۔ اے پیکنگ کئیں کیتی ہے؟ نواز شریف کیتی ہے، شہباز شریف کیتی ہے، یا مریم نواز کیتی ہے، یا عمران خان کیتی ہے؟ اے صرف تیݙے کانی ڈھیر غریب آ، توں اڄ مل گھن کے وچیندا تے کھڑا ہے۔ او لوکاں دی مزدوری کر کے تے انہاں کوں پیکنگ کیتی سی تہاݙے واسطے، غریباں واسطے۔ تے اڄ توں روندا کھڑے، ٻالاں دی مزدوری ماری کھڑے۔ اساں ہک ٻئے کوں غریب کھاندے وینے، باقی حکمراناں دا مزہ ایویں خالی ناں ہے تے گلہ ہے، ایویں خالی سر ودے پرانے، ساݙا لیڈر تے او ساݙا لیڈر۔ اے سارا کوڑ ہے۔ تساں بل ملاحظہ کیتا ہوسی، اے طریقہ کار ہے۔ تے اوکوں بس ساکوں ساریاں کوں اللہ ہدایت ݙیوے یار۔